ادا السلام عليڪم مونکي فيس بڪ تي نيٽ اچڻ شوق ڪونهي ڪو مونکي مجبور آندو ويو آهي قرآن شريف هٿ ۾ آهي ميراپور ۾ هوم هن چيو ته ڪوڙا معنيٰ ڦر ڪري پيو مان ڪو ڦورو آهيان مان ڪو دهشت گرد آهيان ۽ ميراپور لياقت جيڪو واپاري آهي منڊيء جو ملڪ هن مون سان وڙهيو آهي ڏنڊا کڻي پيٽرول پمپ تي ناحقي اتي وڙهيو آ اسان سان انصاف کپي آئي جي صاحب کي ڊي I جي صاحب کي ايس پي صاحب کي اسان سان اسان سان انصاف نه ڪيو ويو اسان پنهنجا ٻچا وٺي گاسليٽ هاري پنهنجي پاڻ کي ساڙينداسي ان جي ذميوار گورنمينٽ هوندي اسان اپيل ٿا ڪيون اسان ڪو دهشت گرد نه آهيون اسان چور نه آهيون اسان کي ناحقي چور ڪيو ويو آهي ميراپور ۾ اسان دهشت گرد نه آهيون اسان کي انصاف کپي اسان کي انصاف کپي هي قرآن جي صدقي آ مان ڪوڙ ڪونه ٿو هڻان اگر مان ڪوڙ هڻان مان هن غرق ٿي وڃان مون سان ناحق آ اهو قرآن شريف آ هي ڏسي ٿو مان پاڻ ملڪ آهيان مان چور نه آهيان مون کي چور ڪوٺيو ويو آ موٽرسائيڪل چيوس ۾ چور آهيان مان مان ڪاروباري آهيان مان سموسا کپائيندو آهيان منهنجو ڪاروبار آ منهنجو ڀاء دبئيء ۾ آ، ڪراچي ۾ آهن، اسان ڪو دهشتگرد آهيون، اسان ڪو چور آهيون، اسان آء جي صاحب کي، ڊي I جي صاحب کي، ايس پي صاحب کي مطالبو ٿا ڪيون، اسان پنهنجي جماعت کي، هر مذهب کي مطالبو ٿا ڪيون، اسان سان انصاف نه ڪيو ويو، اسان پنهنجي پاڻ کي باهيون ڏئي ساڙي ڇڏنداسين. اوهان جو نالو ڇا آهي؟ اسان سجاد ملڪ اسان جو نالو آ. توهان سان ڪير ٿو وڙهي؟ اسان سان لياقت، ساجد جيڪي ٻه ٽي ڌرون آهن، اسان سان ناانصافي ڪري رهيا آهن. ڪٿان جا آهن اهي؟ ميرانپور جا آهن. اسان کي چور ڪوٺيو ويو، اسان چور آهيون. اسان موٽر سائيڪل اسان موٽر سائيڪل چوري ڪندا آهيون اسان دهشت گرد آهيون ڇا هي قرآن ڏسي ٿو انصاف ڪيو وڃي ايس پي صاحب کي ڊي I جي صاحب کي آء جي صاحب کي ايس پي صاحب کي اسان ڪو چور آهيون اسان ڪو دهشت گرد آهيون اسان سان ناحقي جو ظلم پيو ٿو هلي.